ايه بقرعة نو ديارنا يا هاي بقرعة نسلسة بدا مسي نعم بحنا ودونا ايه ايه دارتا انا ادي والله ير او جناعسيا ايه عن حالنا مفهدي ايه مركا قلير اونلاين او كل شقي نجري بان هشي سدن نحمرايا اي نين با انو دحيا اي مركا واحد حسن كوير مشغول سنهاي بدر كنو ديار ديار يا قنينا ديار وهي بي بلو سو عاي يا سو عاي ما قرنا ولا مع نمبر ايه رحمه في عنا باسات ايه وافي على الحمد لله يا رب ما شاء الله ايور وافي على قفي تركي امرت السجو انا شو عايز فضل على كوبي هاي بسم الله محسون على التير والله صحيح وحلا قبلنا كل عقبها بروكت بس كده بدينين هاي مركا واس كنا انا واس تيالي ابروح تيجي له بيلو كوري يتخيل هاي مركا ساكت بروح صوت حبيبي على شايني كوبي ما على العالم كرناي صح اوكي ما دي ملها ان لا يبري هدا تهي بل ويلكن وا اشيغا وا كلا تشن انا كلغى غوري كو ان كما كياري كري صح مركا وا اشيغا بل و خوي دهن وا كل سو سيري ان شاء الله با لكن ابو هبل الا تاين هذا و تاين تاين والله في العلاج فضيا و حسنين كنا ارى و على ابو لا بري حق صور هذا منا اوكي سين نقطة وا اركا ادي محلي جري ادي كل علمه اهاني سيد والله ادني فهم haddii hata oo aan isku fahmi waayno waxa isku dayaa hata inaan meel kale ku raadiyo maan wax dhibe ma soo kordhay may bay wax dhibe ma soo kordhinay gabar waxa waay mataqaanaa hadda ka hor saaxiiba ahaan jirnay garanteen ilaa hadda waxa isla soo baranay ilaa hadda maana kala harin waa waa aragta umaleyna hata dhowr jir ma taraxa ma soo mataqaanaa رحمه ها ها قبل كو ما نجرتي ها ها ايه وحي لي جوقتي هبريرتي جود هبريرتي دي لي جوقتي قبلي هي لي شي واس اي قبلي هي شي واين اي مركو حي و دحداي ايه غوريا ربا ان راتسدو بنان علا تاغن هي ايه وحا ربا ان كو ايمادو ادي او ان كل جوقنتا غوري كيلاي صح مركان كيرغي غو ان اسكما غاري كيري نيروبي غوريا رقسي لما هيلو غوريا سيمبل كان فلايد على هيلو لك سيمبل لما هيلو صح صح ina reere wax laga raadsado waay sax tan waxay dhahdaa marka inaan kula sii joogaa rabaa inta guri ka helaayo hadaan qof siin galo meel iska degan mihi oo go'aan kaligis qaadan kare go'aanka walaaleen uu naga go'aansan marka hadaan macquul tahay gabadha saaray inay imaato oo ay joogto ilaa inta guri ka helayso dhimma laha macan guriga aanay mas'uul waan ka adina mas'uul waa ka tahay balse mas'uuliyadda badan adiga iskale in lagu ixtiraamo guriga soo galaayo بيه كسي بحايو مفهنتي صح ايه قبدنا ما دام هي صاحبه دادا تاي وعدرو فيسن تاي ان لسكو نحريستنا في عام دينتينا وانا فريسا مفهنتي صح دم لهن قفت شغاله وحاجه دا وسو هاجاجي قولك او مرتدا صيحته صح ايه وا عادي من رقمها وا دمر وا بكو عاونيسا غريغي وحكا عاونيسا oo ma taqaanay hooshay geeska la qabaneysa ha way taad inta badan waa maqantay way ii weheliin way ii weheliisa waa adiga aan tirkee waa u baahanahay inkastoo in dadka iskorka keenana ay fiicneen waa sax may waa sala hadlin mootsi laakiin dib malaan aad gabadha saaxiibti waa inta hadda waxba qalad ee yihiin marka illa muddo meeqay joogaysa waa sidee guri ku heshoon ayada haddii guriga heshaa way iska guure wax waqti ku sheegto ay ku dhahday illaa iyo waqtigaas ameesha haddii iyada illaa ay bari ay ugu dhahday illa ibriyo ku joogay ila galabteena guri hela laga yaabo ma iska joogde iska joogde waxba is dhibin bish waa dhamaaneysa kista bish ka dhiman han la si joogto bish markay dhamaatno guri heraysto insha Allah sasa sida sa kubaha sa hadda waa waxaya waxaan leeyahay waa iman kartaa ha iska imaawde caadi waa guriga guriga gurigaaga waa maxaa laakiin shaqo isheegta online haa waa shaqo ha qolada hadda kor la shaqeyn jiray waaye oo guriyaha alaabta celiska iibiyaan iyo marka gmail ay soo direen niyo inaan la shaqeyso baan doonaynaa mar labaad bay ugu dhahayn marka hore heshiiskeena dhamaado soo maheen marka
qolaan ugu dhex jirtay oo ma taqaanaa wixii heshiiska meesha ku dhacayo ilaan witness loo baahnay qof oo ma taqaanaa arrintaas ka dhimana macan waa quraacanayaa. بايو سكاي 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 يا حرب ما شاء الله في عرب الحمد لله والله ما حد يقول لك عشان هبر يرتاي قبل هيك والله هبر قبل هيك اسكت عنك كنت ما قبل هيك marka bararta way ku dadaashay baba ana marka hore taba waxa waaya bana moq waxa waaye inta hadda ku hayeen bal alhamdulillah hada wal alhamdulillah kul hawar laga marmay fi aan wax iyo saaxibka haa inta ku dambe u jawaa saaxibkay haa bidow wanaagsan oo waaye hada xugu la guri soo raaso guri aan ku keyay inta doon kirada ka bixina haa haa laakiin hadda banana tagnaa ma kareen gaariga بيري وحكة تبيش على رأس سنة تقولها. ما أبغى هو برأس سنة قليلة أنا استجوبني وتمشي له بس استجوبني مكتئب. بس أنا ما عندي رأس سنة وما قاية وما جوبه. هذين كيو إيمانا هذين ما خرب ذي إيمانا. بما ربع حلايا بع أنا ولا يصير يكو حلايا هاي. أحد بس جوبه أحد بس. ما أعرف ما جوبه. ما هو مقيا. مرفق قفي وهذي وأنا حتى إلى الشيء أنا ما بيحمل الماء اللي بقول أنا أسرح فيها. صح. قفي الشيء كي وبس أجا بحمل. حبري أنا شقدي يحبس كديس. أسكر مش شقين السرير. هاي. أسكر أفوده سهل. ما شاء الله. هذا اللي بره اللي بيدا. استجوب حافظ لو ما زين موجود أرتكرنه. وارم اللي بيدا أرتكرتان. مركو أسكر أفوده أسكر جوا أسكره. بقول كان سام بعد سالين تأدي تقنعت وقت قنعت. والله ما متقن. موري مال ما أرتو. مركو أسكر تفيدي ما أسكر بحدي. قرابة ما أسكر سبوقاتي. أنا عم. ما أسكر بيكو إذا أي حتى حتى على بقول شو واحد على كارس صباح إذا أنا قرابة. آه بدأت أدي ما شاء الله لكن ما المها كانت تصوم وانا احسن انا بحو و قال انا اقان ما كنت قريقا سنه باكو في عندنا اسكو سبود لي ان بعد ملكا شي لي ابو وحله كو صدع لها قريقا اسكو تكو في عنا الحمد لله قينا دفنا بتعلم والله رير ناد نمسد بس انا ناغو ادي قفل جاي يردي يسوق سما تو كلت استغفر الله قبل كلت تمرمر اي ايمان اه وراني يودونك باي معان الحمد لله ارتو اسكو في عسنا عصمها لكن قولي هاورير قولي حجر تو اسكفع معنا مع قائم قولي عاشو نفت إلى إيه كنت هذا ماشي درعك قال وكنا كبطن قال رحمه درع هذا بلغ قال رحمه قوي سوا بعد هذا نيم كان شو كان سنة على شكل سنة هذا قولي إنه كانوا يدي هذا هبيك على هذا وحلا هذا هبيك حلو نسوي كذي حلو نهال السلا تلفونك هذا آه بروح أخذ هذا صبحي على السير سكينة مسؤول عداك شو حاله وده مسؤول قلبتني ده بسم الله الرحمن الرحيم آه صبحي على السير سكينة عن شيء رد بشاكر وحلا بصبي حلو حلو وحلا مقبلني بول هاو تشيفتا هاو فرد ذا هاو تاعي أنت مش قبيت أول أنا تبر معي ما ساك إلا تقبل هاي صح هاي بين ما دمير هذا لو كنت جاي أقول شيء إيه ملابه بالغوها قديها تمام ما